بتاعت سالون يارتي دي تكتكت ما مي دينو جي بس فامس كارنو فامس احنا زي كيا احنا باي تیز ہونا زنتلا کا تھوڑا سا ویڈیو پہ بڑھ لینے نا شرمانے سے کہتے ہیں ویڈیو بڑھ گئی گاجری پیچھے نکلیا ساری گاجر کی در نہ آئی تو ये पारी नहीं है गंड की इतनी परिया लुपरिया अरे तो नहीं है दिल परिया है।